خان عادل، وارث خون حسین، وقت پاک امام زمان دا جلدی ظہور فرمایا۔ حاجی صاحب دا پرخلوص تمام عبادت شمار فرما۔ ٻچیاں نال، خاندان نال ہمیشہ آباد و شاد فرما۔ مخدوم سید طارق عباس شمسی صاحب دے وجود تے رحمتاں دا نزول فرما۔ بابا زید عباس شمسی صاحب دی قبر وجود تے رحمتاں دا نزول فرما۔ اس خاندان نوں ہمیشہ آباد و شاد فرما۔ حاجی فخر عباس نیکوکارہ صاحب دے نیک خواہشات قبول و منظور فرما۔ فرد مالک تمام نوں نماز پنجگانہ نصیب فرما، تلاوت قرآن نصیب فرما، ولایت امیر المؤمنین نصیب فرما۔ اڄ دے مقدس دن دا صدقہ جتنے ٹر آئے ہو، حسین دی اماں تہانوں قدم قدم تے عظیم ثواب عطا فرما۔ لکھاں دی ہک دعا ہے مالک، اساں ساریاں نوں تائیں موت نہ ݙیویں، جب تک مکہ و مدینہ، کربلا و شام دی زیارت نصیب۔ یونیورسٹی آل محمد ہے، بڑا مقدس دن ہے، مقدس رات ہے۔ دل بݨ ڳئے کہ ایسا درود پڑھو، رضا مولا دا حرم یاد آ جائے۔ نعرۂ تکبیر۔ سارے مل کے کریم اللہ دا ناں چاؤ، نعرۂ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ رسالت۔ ݙوہیں ہتھ بلند کر کے مل کے نعرۂ حیدری، والنعرۂ حیدری۔ آواز بلند تر صلوات۔ اپݨے اپݨے مرحومین دی بخشش واسطے ہک مل کے صلوات پڑھو سارے صلوات۔ مجلس دی قبولیت واسطے مل کے صلوات پڑھو۔ أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. قرآن دی ابتدا تے صلوات۔ الحمد لله الذي جعلنا من المتمسكين بولاية أمير المؤمنين۔ کائنات دے امیر تے مل کے صلوات۔ الصلاة والسلام على رسوله الكريم أبي القاسم محمد صلوات۔ وقال النبي صلى الله عليه وآله وسلم: السلمان منا أهل البيت۔ مل کے صلوات۔ بڑا خوش نصیب ہے او بندہ، حاجی صاحب، جیندے دل وچ علی دی ولا موجود ہے۔ اڄ سردار محمد مصطفیٰ دے فرمان تہاݙی جھولی چ پاوݨا چاہنداں۔ میرے سردار فرمائے، اے سلمان، توں ساݙی اہل بیت چوں ہیں۔ کوشش کرے، جیڑھے آئے ٻیٹھے ہو، خصوصی ماتمی اداکار، زبان نال ݙسݨا ہے جو علی حق دا امام ہے۔ اے نہیں ہونا۔ السلمان منا أهل البيت، سلمان توں ساݙی اہل بیت چوں ہیں۔ جاڳسو تے میں ݙو چار سطراں تہاݙی جھولی چ پا ݙینداں۔ سلمان کم کیڑھا کیتے حاجی صاحب، جو اللہ دے پاک نبی فرمائے، توں ساݙی اہل بیت چوں ہیں؟ پہلے تاں قرآن چوں ݙسݨا چاہنداں جو اہل بیت کون ہن۔ إنما يريد الله ليذهب عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا۔ صلوات پر محمد و اہل بیت۔ بسم اللہ جی، زندگی دراز۔ سلیمان، توں ساݙی اہل بیت وچوں۔ اللہ نے اہل بیت کوں انہیں پاک رکھیا ہے، جیویں ملتان آلیو پاک رکھݨ دا حق ہے۔ اے تاں میرے پاک نبی نے جناب سلیمان محمدی نوں صلہ عطا فرمایا۔ سلیمان کم کیا کریندا ہئی، جیندی وجہ توں سلیمان نوں محمد فرمائے جو توں ساݙی اہل بیت وچ ہیں۔ تھوڑا سر چیسو تو میں سطراں پڑھݨا چاہندا۔ مدینے دے ہک وسندے نے جناب سلیمان تے سوال کیتا، سلیمان، کتنا عرصہ ہو ڳیا بتول دے دروازے تے داڑھی دے نال جھاڑو ݙیندے ہاں؟ زندگی دراز ہووے، انہاں ہتھاں دی خیر ہووے۔ سلیمان فرمیندے نے، 40 سال۔ سلیمان، جس دہلیز تے توں داڑھی دے نال جھاڑو ݙیندا رہیے بتول دے دروازے تے، کدی دروازے دا رنگ ݙٹھے، کلر ݙٹھے جو کلر کیسا ہے؟ ملتان آلیو جاڳو تاں میں سطر آکھاں۔ سلیمان اس مدینے دے وسدے بندے دی اکھ اچ اکھ پا کے آہدے، حیا کر۔ 40 سال اچ سلیمان دے عقیدے اجازت ہی نہیں ݙتی جو میں بتول دے دروازے والے پاسے اکھ پٹ کے ویکھیا ہووے۔ نہیں ناراض ہے۔ حیدری۔ سبحان اللہ جی، زندگی تھوڑی دراز۔ مہربانی سے اللہ سلامت۔ جاڳنا میرے سنی شیعہ بھائی، اتنا حصہ میرے پاک نبی نے سلیمان کوں عطا کیتا ہے۔ کیا حسین دی اماں کریمہ نہیں؟ حسین دی اماں سلیمان کوں کیا عطا کیتا ہے؟ جاڳسو تو میں دو چار سطراں آکھݨا چاہوں۔ بی بی فرمایا، بھیݨ فضہ، چاچے سلیمان کوں سݙ، دروازے تے آوے، انہوں آکھو، محمد دی دھی پئی آہدی ہے، میں تینوں پینشن ݙیوݨا چاہندی ہاں۔ اڳے توں مسلسل میری دہلیز دے بوسے لینا ہے۔ میں حسین دی اماں تیری ڈیوٹی پئی لیندی ہاں۔ میرے بابے دے دربارے چلا ڳیا کر، جتھاں میرا بابا ٻیٹھا ہووے، سڄے پاسے توں کھڑو ڳیا کر۔ اللہ دی 18,000 مخلوق جیڑھے سوال کرے، جیڑھا میرا بابا جواب ݙیوے، سوال ہی ݙسے کر۔ زندگی دراز ہو، مہربانی سے زندگی ہو۔ توجہ تھوڑا جی کرنی۔ سوال بھی ݙسے کر اور جواب بھی مینوں آ کے ݙسے کر۔ سلیمان آہدے میری ڈیوٹی ہے، محمد دی دھی لا ݙتی، توجہ رکھنی۔ سلیمان محمدی آہدے میں روزانہ ونڄاں پاک نبی دے دربار اچ بابا سائیں، جیڑھے لوگ آ کے سوال کرن، میں سوال بھی ݙساں، جیڑھا سردار محمد جواب ݙیوے، میں پاک بی بی نوں آ کے جواب توں مطلع کراں۔ آہدے پہلی جمعرات آئی ہے، یمن دا قافلہ آیا۔ باختلاف روایتاں تے 27 بندے میرے محمد دے قدماں تے جھک کے سلام کیتے نے۔ جگہ پہلے بندے توں لے کے آخری بندے دی توجہ چاہنا۔ یمن دا وسدا سردار انہاں دا جیڑھا ہئی نا، او آہدے، یا نبی اللہ، میں کوئی مسئلہ لے کے آیا، لیکن اس مسئلے توں پہلے پچھݨا چاہنا، تساں ہو کݙݨ توں؟ تساں کݙݨ توں ہو؟ جیڑھا حسین دے نانے جواب ݙتے، تیرا ہاں ٹھر ویسی۔ حسین دا نانا فرمیندے، جݙاں کݙݨ کوئی نہیں، میں اُدݨ توں ہاں۔ جݙاں کݙݨ کوئی نہیں، میں تݙݨ توں ہاں۔ اس آکھے، سئیں سردار، میں یمن اچوں آیا۔ میرا ہک سوال ہے جو تساں ازل توں ہو، سلیمان بن داؤد دی بیٹی دا جہیز ݙس سڳدے ہو؟ جاڳو تے میں سطر آکھاں نا، تہاݙی جھولی اچ پا۔ تھکاوٹ دور کرواݨی ہے، ذکر بڑا عظیم ہے، سطراں بڑی عظیم ہے۔ سلیمان بن داؤد دی بیٹی دا، جیندا تخت ہوا اچ پرواز کریندا ہے، اس سلیمان بن داؤد دی بیٹی دا جہیز ݙسا سڳدے ہو؟ نبی نے اپݨی بیٹی نوں، بھائی میں تے ویکھے، نبی نے اپݨی بیٹی نوں کتنا جہیز ݙتے؟ ملتان نہ سݨسی تے کون سطراں دی قدر کریسی؟ میرے محمد مصطفیٰ مسند توں اٹھی کھڑن، ایں بندے دے موڈھے تے ہتھ رکھ کے محمد فرمیندن، مینوں سنڄاݨ، میں کون ہاں؟ جہیز ݙساں یا جہیز وکھاواں؟ ہائے ہائے ہائے، زندگی ہووے یار، کیا بات ہے۔ جہیز فقط ݙساں یا جہیز وکھاواں؟ سئیں وکھاؤ نہیں سی تے ݙسو۔ سلیمان دی تاں لوٹی آئی میرے پاک بی بی the طرفوں۔ سلیمان آہدے میں کاغذ کڈھیا، میں قلم کڈھی۔ مسلسل پاک نبی 7 گھنٹے سلیمان بن داؤد دی بیٹی دا جہیز ݙسیندے رہے، میں لکھدا رہیا۔ بھئی جگہ ہے بھئی میرے سنی شیعہ بھائی، بڑی قیمتی سطریں ملتان دی سرزمین تے، نوکر نویاں سطراں تیری جھولی چ پاوݨا چاہندا ہے۔ سلیمان لکھدا رہیا ہے۔ سلیمان دی تاں ڈیوٹی ہے، عشاء دی نماز پڑھ کے ݙسݨا اس حسین دی اماں نوں۔ آہدا میں دروازے والے پاسے ٹریا عشاء دی نماز پڑھ کے۔ دل وچ سوچیندا ہوندا، پاک نبی تاں اپݨی بیٹی نوں ݙتا ہے جہیز بہت کم، کݙاہیں محمد دی دھی دے دل تے ٹھیس پہنچے، میں گستاخ بتول نہ بݨ ونڄاں۔ ہائے ہائے، اللہ تہانوں سلامت رکھے۔ نفیس سطراں ہوندیاں، سݨݨ واسطے ہوندیاں۔ میں کݙاہیں گنہگار نہ ہو ونڄاں۔ سلیمان آہدے کوئی ایسا جواب ݙیواں پاک بی بی نوں، مسئلہ ہی حل ہو ونڄے، حقیقت ہی بی بی تئیں پہنچ جاوے۔ آہدے میں دروازے تے آیا، شہیداں دی پاک دائی اندروں آئی ہے۔ بھائی سلیمان، کیا حالات ہن؟ پاک بی بی پئی پچھدی ہے۔ فرمیندن پاک مخدومہ نوں آکھو مختصر جہیاں ڳلاں ہوئیاں، کوئی اہم ڳلاں نہیں ہوئیاں۔ بی بی فرمائے چاچے سلیمان نوں آکھ رکے۔ بی بی ڳئی، اپݨا پیکا صندوق کھولس۔ میری پاک شہ نے ہک چابی چائی ہے، جگہ ملتان والے۔ بی بی فرمیندی ہے، بھیݨ فضہ، اے چابی سلیمان نوں ݙے۔ اونوں آکھ ادھے گھنٹے دے بعد اس ساہویں والے کالے پہاڑ تے چڑھ ونڄے۔ اس پہاڑ نوں ونڄ کے محمد دی دھی نوں سلام ݙیسی۔ محمد دی دھی دا سلام ݙیسی۔ او پہاڑ سفید ہووݨا شروع ہو ویسی۔ اچانک سامݨے نگاہ کریسی، سونے دا دروازہ ہوسی، جتھے آیت تطہیر لکھی ہوئی ہوسی۔ اس سونے دی چابی دے نال او دروازہ کھولیسی۔ اڳوں 14 سیڑھیاں نظر آسن، 14 دے صدقے۔ جاڳدے ٻیٹھو تاں سطراں ݙیواں۔ فرمیندن کݙاہیں حسن ہوسی نام، کݙاہیں حسین ہوسی، کݙاہیں علی ہوسی، کݙاہیں زین العابدین ہوسی، کݙاہیں محمد باقر ہوسی۔ 14 سیڑھیاں عبور چا کریں۔ بی بی فرمیندی چابی ہتھے رکھسی، سڄے پاسے ݙو کمرے ہوسن، ہک یاقوت دا ہوسی، ہک مرجان دا ہوسی، کھٻے پاسے فیروزے دا کمرہ ہوسی۔ بی بی پئی آہدی ہے، بھیݨ فضہ، سلیمان نوں آکھ، جیڑھیاں مختصر ڳلاں لکائیاں نی، تالا کھول کے ویکھے، اوہ مختصر ڳلاں تیرے سامݨے ہوسن۔ ہائے، ہائے، ہائے۔ اللہ تہانوں سلامت رکھے جی۔ زندگی تہاݙی دراز، مہربانی بھائی، زندگی۔ توجہ رکھݨی میرے سنی شیعہ۔ سلیمان آہدے مخدومہ دا حکم ہئی، میں چابی لئی، انتظار کیتا۔ ادھے گھنٹے دے وقفے دے بعد میں بلند پہاڑ تے آیا، سیاہ رنگ دا پہاڑ ہئی۔ میں پہاڑ نوں محمد دی دھی دا سلام ݙتا۔ جگہ اتنا روشن ہوئے چن، اے اپݨا پہاڑ جیویں چودھویں دی رات دا کائنات دے پردے میرے سامݨوں ہٹ ڳئن۔ اچانک میں ݙٹھے، سونے دا دروازہ نظر آئے۔ آہدے میں سونے دی چابی نال دروازہ کھولے، آیت تطہیر پڑھ کے۔ آہدے میں ݙٹھے جیویں مخدومہ ݙسیاں ہن، اونجے 14 سیڑھیاں ہن۔ آہدے اس پاسے ݙو کمرے ہن، سڄے ہتھ تے، کھٻے ہتھ تے فیروزے دے کمرے، یاقوت تے مرجان دے کمرے کھولن۔ آہدے مینوں قسم اس رب العزت دی جیندے ہتھ اچ میری جان ہے تے میری جان دا مالک میرا رب العزت ہے۔ مینوں محمد دی نبوت دی قسم ہے، علی دی امامت دی قسم ہے۔ کھٻے ہتھ اچ لسٹ ہئی، تریہاں کمریاں نوں کھول کے ݙٹھے، سامان اوہا ہئی جیڑھا دربار محمد ݙسایا۔ ہائے، اللہ تہانوں سلامت رکھے۔ زندگی تہاݙی دراز ہووے جی۔ آخری سطر فضیلت دی۔ سلیمان آہدے میں چیک کیتا سارا سامان، لسٹ میرے ہتھ اچ، توجہ چاہنا۔ واپسی ہٹے سلیمان محمدی۔ آہدے میں آندا پیاں واپسی، یک کنڈ والے پاسوں مینوں نور نظر آئے۔ جگہ جیڑھے بی بی the فضیلت سݨݨ آئے، میرے کنڈ والے پاسے مینوں اچانک نور نظر آئے۔ آہدے میں مڑ کے ݙٹھے، سونے دا تخت ہے، تخت تے ہک باپردہ بی بی ہے۔ کوئی تے جاڳدا ٻیٹھا ہوسی۔ اے سطراں سݨݨ واسطے مہربانی بھائی جان۔ باپردہ بی بی ہے، جیندے سڄے تے کھٻے پاسے چار مستوراں کھڑوتیاں ہن، جنہاں چہرے تے نقاب کیتے ہوئے ہن۔ انہاں دے ہتھ اچ سونے دے پکھے ہن۔ اس پاک بی بی نوں جھلیندے پئن۔ آہدے میں ادب توں سر جھکایا۔ بی بی the آواز آئی، چاچا سلیمان۔ آئے ہائے۔ چاچا سلیمان، حسین دی ماں دا سلام۔ تے میں مخدوماں نوں تاں گھر انہاں دے ݙٹھے، گھر اچ محفوظ ہن۔ اتھاں مینوں بی بی حکم ݙتے، اتھاں میں دروازے کھولن، دروازے میں خود کھولے، سیڑھیاں میں عبور خود کیتیاں، دروازہ میں بند ہی آپ کیتے۔ آہدے میں ادب توں سر جھکائے۔ حسین دی ماں دی آواز پئی آندی، جیڑھیاں مختصر ڳلاں ہن، چاچا سلمان ݙٹھیاں نی، اے تاں تیں سامان ݙٹھے۔ آکھیں تاں میں محمد دی دھی سلمان بن داؤد دی بیٹی دا چہرہ ݙکھاواں؟ ہائے ہائے ہائے۔ اللہ تہانوں سلامت رکھے۔ مینوں سنڄاݨ میں کون ہاں؟ انا فاطمۃ الزہراء بنت رسول اللہ۔ مل کے صلوات پڑھو بی بی دی ذات۔ جیں منگے ایں در توں خالی نہیں ہٹیا۔ جیں نیت نال منگے، انہاں نوں ملے۔ اے دربار کھلے، اتھے جناب عباس دا پہرا لڳو ہے۔ جتنا کوئی خلوص نال آئے، اتنی جھولی بھر کے ویسی۔ اڄ حکم کیتے میرے ویراں، بھائی علی رضا، اڄ انہاں دی شہادت سݨا جنہاں نوں عید آلی ݙیہاڑ مسلماناں ذبح کیتا۔ جنی ناراض ہو گیا، ماں پیو دے نصیب ہو، جیڑھے ہے کر کے ٻیٹھے روندے ہو۔ میری دعا ہی نے، رل کے دعا منگدے، میرے کریم اللہ، تینوں حسین دی غربت دا واسطہ ہے۔ سارے سنی شیعہ، مرد مستورات مل کے دعا منگدے ہیں، شالا کہیں ماں دے عید آلی ݙیہاڑ پتر قتل نہ ہوون۔ ہے تے کر چھوڑے جیڑھے جوان ٻیٹھے، نہ کر، زندگی ہووی۔ ماواں نوں پتہ ہے، بابا آصف رضا، ماواں نوں پتہ ہے پتر کیݙے اوکھے پلدن۔ حاجی صاحب، زندگی دراز ہووی۔ ایݙے غریب ہن رقیہ دے ٻچڑے۔ بابا ماریا ڳیا نے۔ رلدے رلدے مسافر پردیسی سید دریا دے کنارے تے آ کے ستن۔ اللہ دی عزت دی قسم ہے، حارث کمینہ انہاں نوں ڳولیندا ودا ہئی۔ اجڑن والی ہئی رقیہ دی جھولی۔ بزرگ مقدمین ایاں پڑھدے رہندن، راتی ݙوہیں بھرا ہک ٻئے دے ڳل اچ ٻاہیں پا کے ستن۔ حارث دی بیوی ہے جیڑھی نوکر غلام دے نال آئی ہے۔ پراݨے زمانے چ لوگ دریاواں توں پاݨی بھریندے ہن، گھڑے بھریندے ہن۔ اے آہدی میں پہلا گھڑا پاݨی اچ پایا ہے۔ آہدی میں پاݨی اچ نگاہ کیتی ہے تاں مینوں ݙو چن نظر آئن۔ شاباش، زندگی دراز ہووی۔ مینوں ݙو چن نظر آئن۔ آہدی ہے میں جو اتاں مڑ کے ݙٹھے، درخت تے ݙو سوہݨے جیہے چن ٻیٹھن۔ میں ماتم کر کے آکھے، ہکے ڳل دا جواب ݙیو، کس ماں دی جھولی اجاڑی ودے؟ زندگی دراز ہووے نے، بھئی ماں پیو دے نصیب ہووے، جی نوکر زندگی ہووی۔ کس ماں دی جھولی اجاڑی ودے ہو؟ وݙا سید ٻولے، جینوں ذات ݙسیندے ہیں، اوہو ظلم کر۔ تیں تاں ہے کیتی، زندگی دراز ہووی۔ رقیہ دے دل تے نشتر پئے چلدن۔ ہکل مار کے آہدی، لہہ آ، میں تہاݙے گھر دی نوکر ہاں۔ لہہ آ۔ ݙوہیں بھرا لتھن۔ محمد ابراہیم دے ہتھ اچ ہتھ پائے۔ فرمیندن، بیگانہ ملک ہے، جینوں ذات ݙسیندے ہیں، اوہو ظلم کریندے۔ عورت دا بھلا ہووے حارث دی بیوی دا۔ ݙوہاں رقیہ دے ٻچڑیاں نوں نال لیس، پاݨی چھوڑ ݙتس، گھڑے رکھ ݙتس، سدھا گھر اچ لے آئی اے۔ میریاں ماواں بھیݨاں، میں آہداں بھلا ہووے، اے 10 ذی الحج دی رات ہئی، سیدزادہ تیرے دادیاں دے سوہݨیاں پوشاکاں پوائیاں، کنگھی ݙتی زلفاں اچ، ݙو پلنگ وچھاوݨ لڳی ہے۔ محمد پیا آہدے ہک وچھا، متاں ساݙی زندگی دی آخری رات ہووے۔ شاباش، جھولی دراز کر ݙیوے بھئی، میں ویݨ دے بالکل قریب آ ڳئی جی، نوکر زندگی ہووے۔ متاں ساݙی زندگی دی آخری رات ہووے۔ بزرگ مقدمین ایاں پڑھدے رہندے ہن، محمد بھرا دا منہ چمدے، ابراہیم محمد دے لب چمدے۔ ساری رات حاجی صاحب ستے نہیں، ادھ رات the time ہوئے، ہک کمینے نے دکل باب کیتے، حارث، حارث تے لعنت کرو۔ بیوی دروازہ کھولے، اے ڳولیندا ودا ہئی مسلم دی جوڑی نوں، رقیہ دے پتر نوں۔ اڄ لاہور آلی ملکہ دے ٻچڑیاں دا پرسہ ضرور ݙیوے، زندگی دا کوئی پتہ نہیں۔ اللہ دی عزت دی قسم ہے، ایݙی غریب ہے اے علی دی دھی، جیندے چھ پتر نانے دے دین تے لڳن، بلکہ انج آکھاں اے او بی بی ہے جیڑھی ہر بی بی توں پہلے اجڑی ہے۔ صدقے حکم، زندگی دراز ہووی۔ ماء پیو دے نصیب ہووے ماتم کرݨ آلا۔ بیوی کھاݨا پیش کیتا ہے، اتلی منزل تے ستے ہوئے ہن۔ باختلاف روایت ست سیڑھیاں یا 11 سیڑھیاں لکھیاں نے۔ عورت آہدی میں تالا لا چھوڑے، کمینہ شوہر ہے، رقیہ دی جوڑی نوں عید آلی رات قتل نہ کرے۔ ماتمیو، بالخصوص سیدو، مینوں معافی ݙیوے، اگر مصائب لکاوݨا بے غیرت دی وکالت نہ ہوندی، سطریں چھپا ونڄاں۔ سینہ تیار کریں جیڑھے ماتم واسطے آیو۔ اے کمینہ آہدے نہیں کھاندا میں کھاݨا۔ بیوی آہدی کیوں نہیں کھاندا؟ اے جھڑک ݙے کے آہدے مسلم دی جوڑی نہیں لڳدی۔ اڄ میاں بیوی دے درمیان ڳلاں پئی ہوندیاں ہن یا چھوٹے بھرا نوں ماء خواب وچ ملی ہے۔ اماں اماں کر کے اٹھی ٻیٹھے، محمد ابراہیم دے منہ تے ہتھ ݙتے، ہکل مار کے آہدن دشمن دا گھر رہی سوچ کے رو، شاباش زندگی ہووی۔ سبحان اللہ، بھائی مولا تہاݙا ماتم قبول فرماوے۔ زندگی دراز ہووی۔ اے آہدے کیندے ٻال ہن جیڑھے ادھ رات دے ویلے پئے روندن؟ کھڑوتے ہو یا ٻیٹھے ہو، سارے ماتم دا پرسہ، دعوت پیا ݙینا۔ اے آہدے کیندے ٻال ہن؟ بہانہ بݨائے ساݙے ہمسایاں دے ٻال ہوسن۔ اے جھڑک ݙے کے آہدے کہیں وارث آلیں دے ہوندے کوئی چپ کراوے ہا۔ لڳدے بے وارث سید ہن جنہاں نوں چپ کراوݨ آلا ہی کوئی نہیں۔ زندگی دراز جی نو کرو بھائی جان، ہتھ نہیں ملݨے، حکم کرݨا ہے۔ بزرگ مقدمین ایاں پڑھدے رہندن۔ بیوی نوں آہدے چابی ݙے، میں اتلی منزل تے وینداں۔ وینداں کیندے رووݨ دی آواز ہے۔ اس پہلا قدم چائے، ایندی بیوی آسمان دو ݙیکھ کے آہدی، میرا اللہ شالا غریب ہی کوئی نہ ہووے۔ صدقے ہو پواں۔ اس ݙوجھا قدم چائے، رقیہ سیݨ، تیری اپݨی قسمت، جھولیاں دراز کر پوے جنہاں جھولیاں وچ پتر کوئی نہیں۔ بڑی قبولیت دی رات ہے، جمعہ ہے، اللہ دی عزت دی قسم ہے، 11 سیڑھیاں سیدزادے عبور کیتیاں۔ اس چابی تاں نہیں ݙتی۔ آغا نسیم بس پڑھدے رہندے ہن، کالے رنگ دا پتھر ہے، اس تالے تے نہیں ماریا، رقیہ دے جگر تے آ لڳے۔ صدقے ہو پواں، تالا کھلے، ادھ رات دا ویلے، لیٹاں کوئی نہ نے، کمینہ ہتھ مریندا آندے۔ میں ادھر ویکھے ادب دی سطر پڑھݨا چاہنا تیرے رووݨ واسطے۔ اچانک ایندے ہتھ قرآن دی سورہ یاسین تے رحمان اچ پئین۔ اے جیویں جیویں ہتھ چیندا ہے، قرآن دی سورتاں نال لڳی آئین۔ جیلے چوتھی سیڑھی تے آئے، ابراہیم دیاں زلفاں چوں ہتھ کڈھ چھوڑیس۔ چھوٹا بھرا سیڑھیاں تے آ جھنے، پیشانی پھٹ ڳئی ہے۔ بھرا دو ݙیکھ کے سپیکر دا محتاج نہیں۔ اے ذکر میݙے لکھے زندگی دراز ہووے۔ ساری رات اے بھراواں دے اس رنگ وچ رہ ڳئی۔ زندگی دراز ہووے۔ رقیہ دی جوڑی نوں ہک تھمبے دے نال قید کیتس۔ بزرگ مقدمین نے پڑھدے رہندے ہن۔ ساری رات۔